محمد درس گيلماڻي کان پهتو آ. تو تي ٿيو، اسان کي نه ڏيار، اسان کي نه ڏيار. ها، ختم لڳي آ. محمد موسو ملاح پهتو آ، منهنجو نالي ڀائي غلام لالا هولاڻي، محمد موسيٰ هولاڻي صاحب. نديم ملاح ۽ نصر رشيدي ملاح جي مقابلو سخت تن تناتن جو مقابلو شروع ٿي ويو، زبردست مقابلو شروع ٿي ويو. شيدي باقاعدي وارا به طرح گهمائي پيو، ملاح بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي. زبردست مقابلو سخت جاکو شيدي جو شي ڇڏائي هليو، ملاح مارڻ جي ڪوشش ڪئي، ٿورو پريان رهو ابا، اڳيان نه اچو. زبردست مقابلو، مزي وارو مقابلو، تن تناتن جو مقابلو لڳو پيو آهي. هوشيار شيدي، هاء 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 ملاح واه، ملاح واه، واه واه نصرالله شيدي انعام جو. بيستي ڪندو ڪير به هجي. ڪو به پهلوان بلا سڏ نه اچي ۽ جيڪو به هيڏانهن اڳيان ايندو ان کي اسان ويهاري ڇڏينداسين. هٿ پئجي ويا، رزاق شيدي، رزاق شيدي. محمد يوسف خليفو جيڪو مريد شاهه بادشاهه جو خليفو آهي تنهن مونکي 200 روپيا انعام ڏني آهي. آئون محمد يوسف خليفي جو ٿورائتو آهيان جنهن پنهنجي ملڪ درگاهه مرشد تي خوش ٿيندي مونکي 200 روپيا انعام ڏني آهي. دوستن کي، يارن کي، ڀائرن کي عرض ٿا ڪريون ته ته سائين هڪڙو ڪوٽ ڦيٿو کنيو آهي، آء به سائين جا مريد آهيو توهان به انعام ڏيو. هي واه عنايت کان استري واه، واه ري واه. آء صدقي وڃان مون ٽٽلي سيد محمد شاهه جيلاني صاحب، رامچند ڪاراچند جو ڀاء سائين محمد شاهه جيلاني کي بوشڪي جو پٽڪو اوڍائي رهيو آهي. هوشيار هٿ پئجي ويا هليا. هوشيار ملاح، صدام ملاح، صدام ملاح، هوشيار. زبردست مقابلو، مزي وارو مقابلو. گلدستو خاص ڪلي نه. هوشيار، هوشيار ملاح، صدام ملاح ۽ گلدستو خاصخيلي، ڪراچيء جو قلعو، ڪراچيء جو پهلوان. جميل شاهه بادشاهه جو ٿورائتا آهيون جنهن اسان کي 5000 جو هار وڌو. سائين محمد شاهه اوهان عنايت ڏيو، عنايت کي قلعو ڏيو. هي خاصخيلي تمام بهترين ملاح، ان کي انعام ڏيو خاصخيلي کي. واه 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 موت قلعي. هاء هاء لا سائين نور شاهه بادشاهه تنهنجو ميلو ميلو مچي ويو رنگ رچي ويو. اي هاء هاء واه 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 هي ڏاڙهي خميس وارو هيٺي خميس واري کي دسي ويو. سمتل خاصخيلي کي اوٺو ماري ويو اوٺو. بابا ائين هڻو هٿ ۾ ڳالهايون مل ڪريون ڇا ڳالهايون ياد وارو ڳالهايو ڪونه ۽ هٿ هڻو اسين مل ٻڌائينداسين اوهان جي هٿ پئجي ويا. مل ڏسو هي مل ڏسو. مهمان ڪرسي ڏني. ڪراچي جي صدام جا لاها ڪڍي ڇڏيا، کڻو پنهنجي ڀاء کي رنڊيء ۾ ويڙهي. ڇتر ڇلني هي دل گهٻرا رها هي، محبت ڪا جنازه جا رها هي. علي علي وو غم نه رهي ڪو علي دا حب دا، کڻو لاش کي. لاش لا اله الا الله محمد رسول کڻو ڀاء جي رنڊيء ۾ ويڙهي. سائين کي لويون ۽ سائين کي هار ۽ لنگيون لويون جيڪي سائين کي پنهنجا مريد وجهي رهيا. واه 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 جيلاني توهان جو ميلو ميلو نچي ويو رڳ رچي ويو. روڻ آ، چارئي طرف برسات پئي هلي، هي هوا ٿڌي پئي لڳي. نور ذرا سان ڀلو سنڌ ٽي وي پوري سنڌ ۾ يا پوري دنيا ۾ ٽي وي هلندي آ نور حسن سولنگي جي. 1000 رپيا انشاء الله تعالي اڃا بل وڌندو چاچا واحد بخش ڪجو نبي بخش ڪجو بل ضروري آ ابا هٿ هڻ. سائين جو بل ٿيندو دعا جو ۽ درگاهه جا بل به آهن. مين درگاهه جو بل جيڪو خوش نصيب ڏسندو درگاهه جي نالي جو بل چاهي ڪيترو به هجي اهو ڪروڙ کان مٿي هوندو آهي چاهي درگاهه جي نالي جو بل اهو هوندو آهي. هوشيار ٿي خان اعواڻ پنجاب ۽ سنڌ جو مقابلو هيڏانهن خان شيرو خان اعواڻ باقاعده هن جوڙي تي 3000 رپيا انعام ۽ محمد درسي جا 500 رپيا لال محمد لاشاري جو 1000 رپيا ۽ ٻيو الله تنهنجو ٻڌايو بل هوشيار تن تنا تن مقابلو سخت مقابلو واهه بلي خان اعواڻ ۽ خان شيرو ضلعو ٺٽو ۽ پنجاب گهوٽڪي هوشيار سنڌ ۽ پنجاب جو مقابلو لڳو پيو آهي، مزي وارو مقابلو لڳو پيو آهي، زبردست مقابلو لڳو پيو آهي، ڪير به اٿي نه. زبردست خان اعواڻ مل پهرين مقابلو سخت زبردست انعام ڏيو گلدستي کي هاء هاء اعواڻ هاء اعواڻ عنايت خاصخيلي جو قدر ڪريو بلوچ جو قدر ڪريو انعام ڏيو پهلوانن کي ۽ اسان انعام سرن جو به انعام عڪاسي محمد جهڙا مٿو پيا هڻون سڀني کي منهنجي اپيل آهي. ته اسان ڏانهن به انعام موڪلين. ٽن ٽماٽن جو مقابلو باقاعدي هوشيار. زبردست مقابلو خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان خان بهادر شورو باقاعدي واه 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 مل گڏ بابا. ۽ سائين مل ڏسو. وٺي هليا سائين ڏني آهي توکي اڃا ڇا کپي بابا. سخي جو در آ، سخين جو در آ، علي علي بول، اي کڻي ڪونه ايندا آهن، جيڪو به ملندو آ، جيڪو به سائين کي ملندو آ، اتي درگاهه تي خرچ ڪندا آ. ميلا پٽ ڇڏي ته ميلي ۾ وٺو ئي ڪراوي نه هيڏو سارو ايندو ڪير چورائيندو خاص ڪري چمن جو. او شورا! گهوٽڪيء مل کي اهڙو ٻاء، اهڙو ٻاء، جو هو ٺٽي ۾ اچي ته هن کي شورو ۽ شيدي ياد هجن. ٺڪا ڪريس، اهڙو ڌڪ ڏينس جو ته آئون هجان ته پارسل ڪريان ها. يا الله توکي شوري جي پارت. ابا مل، ابا مل پهلوان. ملن کي کپي ته ٽول ڀرائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو آ ۽ غريب مل گڏ بادشاھ. هلو غلام نبي شيدي ڳالهه ٻڌو مونکي ان ڳالهه جو ڏک آ ۽ انشاء الله توکي بل به ٿيندو پر بلوچ کي ڇڏڻو ڪونهي ته هي غلام نبي اعواڻ مونکي ائين مٿو اڇلايو آ. هن جي ٻانهن ٽٽي هئي. خدا جي مار ابي ۾ زور آ وا هي فوجي آ. مال کاڌل جا لال مال لاشاري گهرائي ڪري وائي ڪنڌ ۾ وجهي ڇڏيو. انعام وٺ انعام. گلاب. گلاب بلوچ گلاب بلوچ باقاعده. ۽ باقاعده بلن جهڙي جوڙيون سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعده جيڪا شوقين پائي پين جوڙي ته بل لازمي آ بلاوتي شيدي شيدي هاي هاي شيدي انڊيڪيٽر پٽي شيدي گهوڙا گهوڙا ڪري ڪري ڪون وڙيا پوء ڇا ڪريون اسان؟ هوشيار هوشيار غلام نبي شيدي شيدي هلو جو پهلوان ٽڪ ٽوڪ جو پهلوان ۽ باقاعده رائم شيدي پتو پڙي سلامي الا هل ڇڙا ٿا اٿي هٿ پئجي هليا هٿ پئجي هليا غلام نبي شيدي شيدي غلام بلوچ غلام بلوچ رائب شيدي هاڻي پهتو آ غلام بلوچ ۽ غلام نبي شيدي غلام نبي شيدي جا وارا ۽ هوشيار يوٽيوب وارا ته اتي چينل وارا پري پاسي وڃو زبردست مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو شيدي سخت جادو شيدي جو آيا آهي شيدي جا گهڻا ڏسو شيدي ڪاريگر پهلوانن شيدي خانداني پهلوانن شيدي ٻج جا پهلوانن شيدي باقاعده نسلي پهلوانن شيدين جا وڏا قبرن ۾ به جاٺا هڻن قديمي پهلوانن شيدي هيڏا بلوچ به بلوچ هاء هاء رٻڙ جا ٺهيل هاء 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 بلوچ تنهنجو داء 1000 روپيا نبي بخش 1000 روپيا غلام نبي چئي ٿي ويو 1000 ٿي ويو 1000.